السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت شبیعت ٹھیک ہے؟ امید کراں سب خیر خیریت نال ہوسو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر کے ولا کرے نے ویڈیو شروع۔ اڄ اساں آئے ودے ہیں بکھر موبائل گھنݨ۔ تاں خاصا بیٹھے ہیں، جوس پیندے پئے ہیں، ویڈیو میں آکھیا اتھوں شروع کرے نے، کیونکہ گھروں ٹائم نہیں لڳا، میں بیٹھا میں گݙی دے اتے، گݙی توں ولا کوئی دوست کوں نال لائے، دوست ہئی نال، تے اس وجہ نال جوس پینے وقت مارکیٹ وچ ویسوں تہاکوں مارکیٹ دا ماحول ݙکھیسوں انشاءاللہ۔ اڄ تہاکوں مارکیٹ دا ماحول ݙکھیسوں ضرور۔ موبائل جیکوں گھنسوں، موبائل۔ جوس پیندے پئے، اگر کہیں بھرا جوس پیوݨا ہووے تاں ویلکم، آ تے جوس پی سڳدے وے۔ پہلے تساں تے بعد وچ اساں پیسوں۔ اگر کہیں بھرا پیوݨا ہووے تاں آ سڳدے وے۔ چاچا۔ سواد آ ڳیا۔ ارے کپڑا کیوں سٹی پئے اتے؟ اتنیاں مکھیاں ہن۔ اساں اس ٹائم مارکیٹ دے وچ ہیں۔ مارکیٹ وچ بھائی کن موبائل گھندے ہیں تو بھائی دا تعارف ہی کروینے ہیں۔ تے بھائی دی شاپ ہی ݙکھینے ہیں۔ دو کپ چاہ بھیجنا نس مبارک۔ اے بھائی دی شاپ ہے، بھائی بیٹھے، اساں اس ٹائم بکھر وچ موجود ہیں۔ سبحان اللہ۔ سیکنڈ ہینڈ دا کم ہوندے۔ فی الحال تاں بھائی کن سٹاک سیکنڈ ہینڈ دا تاں کونی خاص پیا۔ ڈبہ پیک سیٹ مل ویسے۔ ڈبہ پیک ہر ورائٹی ہوندی ہے؟ جی جی، ساری ورائٹی ملدی ہے بھائی جان۔ اچھا۔ ڈبہ پیک ساری ورائٹی ملسی، انفنکس، techno, Vivo, Oppo, Realme, Xiaomi, Redmi, Nokia. ڈبہ پیک دی ساری ورائٹی ہے پئی، لیکن سیکنڈ ہینڈ بھائی کن فی الحال ختم تھئے پن۔ اڄ کل ویسے مارکیٹ وچ سیکنڈ ہینڈ موبائل ملدا نہیں پیا، اس وجہ نال۔ پہلے بھی اساں بھائی کن ہک ݙو چاتے، اس ٹائم تاں ویڈیو نہیں سے بݨائی۔ کیڑھا؟ مسئلہ ہے۔ چنڳا کیتا، نہیں کیتا۔ کار خراب تھی ڳیا، صحیح کوئی نہیں ݙٹھا۔ اڳلے ݙو جئیں بھرا روٹی کھاوݨی ہے تاں بھڄو، جلدی جلدی روٹی کھا گھنو، اساں تاں کھاندے پئے ہیں روٹی۔ روٹی کھا گھنو، وت بعد وچ تہاکوں ملدے ہیں۔ اس ٹائم روٹی شروع کریندے پئے ہیں، جئیں جئیں بھرا روٹی کھاوݨے تے آ ونڄو۔ اے تاں بک ڳئے جھاٹو والی کار۔ بیوچ بیٹھا ہے نا۔